السلام عليكم، لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: ذاق طعم الإيمان من رضي بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا، أو كما قال صلى الله عليه وسلم. تكسرت عينها فرستان dadka soo socdana socodka ha joojiyaan. Ismaqal iyo kala dambeyn baa la doonayaa in laga barto majliska. Waa bayt buyuudda Ilaahay kamida waxaa fadhin masjid kuwa aqalka Ilaahay, Ilaahay baa loo nisbeeyaa. Adab buu leeyahay masaajidku, adab iyo ixtiraam. nabigeena muxamed calayhi salaatu wasalaam oo mambarka taagan ayuu nebigu yidhi: ijlisu fadhiista. saxaabadii intii masjidka joogtay way fadhiisteen. cabdillaahi bin rawaaxa radia allaahu canhu oo masaajidka dibaddiisa joogay ayaa markuu maqlay hadalkii nebigeena calayhi salaatu wasalaam, meeshii uu joogay buu fadhiistay. markaabuu nebigu arkay calayhi salaatu wasalaam uu yeedhay. markaabuu rasuulku weydiiyuu ku yidhi: maxaa dariiqa ku fadhiisiyey buu kari edcaadaas. wuxuu yidhi: adigoo fadhiista leh ayaan maqlee, soo inaan amarkaagii amarka ilaahay qaata soo maahin buu. markaabuu nebigu u duceeyo wuxuu yidhi: zaadaka allahu xirsan calaa tawaaciyati illahi wa tawaaciyati rasuulihi. dadaalka aad mar walba ugu jirto inaad ilaahay iyo rasuulkiisa aad adeecdo allaha kuu ziyaadiyey buu nebigu yidhi calayhi salaatu wasalaam. diintu waa aadaab, diintu waa ismaqal, diintu waa kala dambeyn, diintu waa is-ixtiraam, diintu waa is-jacaylo, diintu waa iska warhayn, diintu waa is-xidhiidhin, diintu waa isku naxariisasho. diintuna ka soo bixi maysa buuraha iyo geedaha iyo dhulka iyo kaainaadka, may diintu waxay ka soo baxaysaa waa qofka bini aadamka jirkiisa. bini aadamkan jidhkiisan unbuu khayrkuna ka soo fulaa, sharkuna uu ka soo fulaa. camalkaa bini aadamka jidhkiisa ka soo baxaya ayaa marka adduunkao dhan markaa saameynaya. koonkan yarnaa ku suran yarabaan koonkan wuxuu ka cilaqo la leeyahay koonkan wuxuu cilaaqo la leeyahay bani aadamka camalkiisa. bani aadamka camalkiisuna wuxuu cilaaqo la leeyahay qofka qalbigiisa maxaa ku jira. waad maqlaysaan soomaa? yaa aad baad u maqlaysaan. adduunkan aan ku dhex noolahay iyo aakhiraduba waxay cilaaqo la leedahay bani aadamka camalkiisa. camalka bani aadamkuna wuxuu cilaaqo la leeyahay kalsoonida qalbigiisa ku jirta. saddexdaa ma fahamteen? allah ina fahamsiiyo. hadduu qofka bini aadamka gudihiisu u hagaago, jidhkiisu
كيسا عمل كاسو فولي حقاقي جيرك بن آدم كعمل كاسو فولي هدو حقاقو أدوية دن قابن إي آخرة واسعة قفك بن آدم كو حقاقي مرك عمل كاقو نهاجي عمل كنا ما هجاجا يو لا قلبي وهجا الا ان في الجسد مضغه اذا صلحت صلح الجسد كله واذا فسدت فسد الجسد كله الا وهي القلب النبي عليه الصلاه والسلام وكبن ادم كجركي صحبين با اهاتي النبي يري حبين ساحتي هجاك تجركو دم با هجاجي هذا حبين ساسي اي حماتي هاللودنا جركو دم ايا هالادي فبين تاسنا بن النبي يقول وقلبي يقف بين ادم كان قلبي غنا وماشي الهي اضونك وكسو فيري ويا قلبي غنا و خو حغاغيا وا مخي وا كلسونيده دبتا قلبي ولعكم هغاغاي لعقنكم قبوبايو لعقنكم راحيسنايو قلبك مخلوق هذو هلو عريري بوسي دريما لكن قلبك هذي عظمة الله أي فريستو إلهي معرفة دي سواد أي فريستو إلهي محبة دي سواد أي فريستو إلهي عبس دي سو قلبك هذي فريستو قفك قفك قلب مركز قفك قلبك كرر حيثان أيام فذا قلبك بحقاقي وقلبك محوكو حقاقي وقلصوني دا قفك إلهي معرفة ديس إلهي جعيل ديس إلهي عبس ديس صفات كاس قلبك مركا يقلان قلبك جرك وحصوص صاري مركا عمل وناكسن أدل وناكسن مغل وناكسن فعل وناكسن عمل كي مركو هجاجنا الدنيا دورنا باي لا هاي مركب خوفك بناء ذلك نلش يدون كورنا بلوها كجنيه صدق حدث أسكحرا إن نلش الدنيا ذو حاجاتو وحاول شرط عمل كجرك هذا كسو فولا يينو حاجاتو عمل كجرك هذا كسو فولا يينو حاجاتنا وحاول شرط إن اعتقاد قلبي هذا يينو حاجاتو قلبي يينو حاجات اعتقاد كجرنا وحاول شرط يا دلال كاب يينو حاجاتو بدل صدرت با الهي جل وعلا وقل يا افر الا باسم كن النبي وصدح بقول يا دور يا توان رسول اي هاين وحي الهي هو سو دري واخ كلام هاين ان ابن ادم كان قلبي يساي حاجاجيا بس وقف ابن ادم كان قلبي يسمحو كو حاجاجيا و هو كو حاجاجيا توحيد ايمان بالله وما أرسلنا من قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدوه نبينا محمد عليه الصلاة والسلام أي إلهي بأشيك يقوله أدك هرته إرقمان صدرنا دونك إلا حتى الرسول صدر نبا إلهي يري ذاتك وحو الرسول قاسو يري إن الله كلي العبد بس عبادة إلهي عند الله يقوى فعلي وحا إلهي السكري ذاتك أي عابد يعني حيستان أي ثلاث سارنا يا أي النبيات ذاتك أي كبوين يعني كريب يعني كل حيان إلهي عابد وإلهي ثلاث سار مشاكل كان الدوية ذا حل كي قوام حي إلهي وصل نقوم مشاكل كان الدوية ذا إنا كبح لا مرر تا إلهي عابد نرشى الدوية ذا نكوها كاك تمرر تا إلهي رالي قلي راحينا تكون ولا تمرر تا إلهي قرؤ إمام غزالي رحمة الله عليها يا أرنجري جند الديد وإلهي معرفة ديسا جند آخرتنا وإلهي أركت ديسا جند الديد ومحي يا وإلهي معرفة ديسا جند آخرتنا وإلهي أركت ديسا أركي على الجنة جند أي قلان أي أيوه إلهي كو أرندنا تريدون شيئا أزيدكم
شيء كله أو إن قد دمنه إن يقدر ما جعش إننا نسيه مرقاس على الجنة ورنا يا ألم تبيض وجوهنا وتدخلنا الجنة وتنجنا من النار إلهم يا الوجيال كي ينو إفتي من يوم تبيض وجوه وتسود وجوه مالك وجيال كقارنة مدوبانة يقارنة عدانة يين ميان الوجيال كي أدقوا أذكي لقوة إفتيمة يأو عد عد ميان الجنة هذه إله أن نجلين ميان نار تهدين المارك تاني أن نقبت بادين ما إنت وحكا فضل بدن بانوها ري مرقاس إلهي أورانا يا ها فيكشف الحجاب لأن مرقاس إلهي حجاب كسك قاضيا فما أعطوا شيئا أحب إليهم من النظر إلى ربهم ورسولك يريد أهل الجنة هل لمسينين وحقوا قلوا بكال قعيلة بدن يهي دعوة شد إلهي إذا تدي سيه وجهي سيه كمال قيسي دعونا يا الله إنك أدقى قواس جنة الدويد وإلهي معرفة ديسة جنة آخرة دون وإلهي عرفت ديسة ربانيين علماء دي ربانيين قيساس يورن جرين أرقى أنبيادوا عليهم الصلاة والتسليمات بشرية دوحي التلماميين مالك لا قلبيين وفح السلمايو مالك لا كرة حيثن ما يقلبيين قلبي واحد كلية ايد دي قوامحي إلهي معرفة ديس كيكو أبو رقرو وحو أدوية كو كينو كو أبو رتين قرو أو إنتاس قلبي كو أبو رقرو ولا إله إلا الله وحي إلهي كو أبورتو كادون يين القرو ومحمد رسول الله صلى الله عليه وسلم على طريقة الرسول عبد الله إلهي باكو كان أدونك كما دي من أدبو كما دي من أسيدي أمر إلهي باكو دي من أمر إلهي باكو تمدي أمر إلهي باكو جوكتا أمر إلهي بات قصة عطا أمر إلهي بات قصة حنيسة أمر إلهي بات قصة كعيسة أمر إلهي بات وحكو أركيسة أمر إلهي بات وحكو مغليسة أمر إلهي بات وحتر كل هذا هاي أمر إلهي نواتو بمنيسة سيدة خلقك إلهي جل وعلا عدنا الشيخ التوتر هذا أنك سمعيني أين أجر قال يا مسلم بأي قريانين إلهي خالق يا هاي كذلك أمرك أدوية قصة عدنا إلهي حق سكي مادا مالك الأمر كمي مادا أمرك حقو كي مادا الله حبيس بدل بأدوية كي كبعي إلهي بكام داد بعد الشيء أمرك إلهي بيكون الشيء داد بعد انتي أمرك إلهي بيكون انتي داد بأمني هيسا إلهي بأمني كفضة يقيم ذات با علادي عصي لغوري دي إلهي با أقدري ذات با برواقيسا برواقة إلهي با أقدري ذات با أبارها يستطاع أبارت إلهي با أقدري نظام كان عالم كإلهي قعنتي سوكو جرائي قعنك لكم جر بل لله الأمر جميعا قل إن الأمر كله لله بيده الخير بيده الخير خير أودن قعنت الله كجرا قعنك لكم أجر نظام كان أدون كان قعنت إلهي بكجرا قعنك لكم أجر سقا ببدل آية مالين كي سقا كينا هبين كي سقا كينا جيلال كي سقا كينا قوغي سقا كينا قويل كي سقا كينا قبوغي سقا كينا ضرورة الروكة كينا يسي سقا كينا برواقة يسقا كينا وحا اللي وحا أدوية يسبدل كدعا يوا يسقا كينا هدي اللي ايغانا يسبدل كاوه قصة ليسن يحي بني آدم كعمل قصة إلهي ايغايا بني آدم كعمل قصة يلا قصة لينا يا هدي عالم كان دتك كنول عمل وناكسن وكسر بحي وحقوقا وإلهي تبارك وتعالى مرول بعمل وناكسن ملايبت أي أقين إيان الدوية داني وحي نغونا سا جنة جنة كسر بين نغونا سا لكن من آدك عمل كسر فلي هذا عمل حن ونغضو إلهي تبارك وتعالى وعرونا يا لأن حق سمد عقوبة كسر دقس عقوبة
لا تقع المصيبة إلا بذنب ولا ترفع إلا بالتوبة. مصيبة الزيادة كما دعضو إلا ذنب الله قلبي كنت مدي بل أيها مصيبون إلهي أمتك مطاد إلا توبة توبة كينين با إلهي مصيبة كغرفع. فدردد النبي عليه الصلاة والتسليمات وحي كد ذالي بني آذن كان كد ذالين ماشي بني آذن كي كد علينا وقلبك شيء قلبك بني آذن وكبك صدعنا وإلهي معرفة ديسا. إذا النبي كسوى الدون كيم دي وظيفة أولي دي والدعوة إلى الله عز وجل إن النبي والبدك وبيع الإلهي حديث وحي بني آذن كوهي هايستان مركز أي النبي والبدك سكسو قويني إلهي بكسو الحدان. والد عمران صحابي عمران بن حسين لورنجري رضي الله عنهما أيا تقيا به أهين تون الإسلام كهر أيا قرشين ذي سوق عذاب بأوكيان النبي عليه الصلاة والسلام وإليه أذكى أذي وينا والنبي محمد أبيه نسأوجي عبد المطلب نسوق عليه بل هو أذكى سلك هذا توقف النجدة يا محمد قال يا الله هذا البكوير عذاب وأمر النبي أنه مكة وكسر بحيد عوض غريب كاهن غريب مرغاز أنا دعو صحابة دعو رسول دعو يهودا رسول دعو يهودا ووالد عمران إن كيس وصحابة يومر كان دعو لجوجا دارت أرقم من الأرقم بمر يومر كان دعو دين الصحابة القرآن كبرى كي إسلامي أنا مر كحال كابا الله كنا يلاقو إسلامية مرغاز هذا كي به الله يريد يا محمد أنا عبد المطلب بانغرانا يا أبايا شا بانغرانا يا لكن دباثة هذا كمان تقرش أسكح بكتي نين قرش يا ده دباثة ده هرتا ما كأنه مجلته بقول إلهي أنا عبد إني أيام نجع عبيس أبايا شيري دنتي أهل النار بسوش بكتي دين تي دين وحاتري وحبة كمجران باتري وضي يدي قريشي عقلك بنانا وحاتري وحما من فهم يعني لا ساقبوا هاي سنة مركاب النبي عليه الصلاة والسلام سؤال بويدي وعكويري إني سي الله بان عبدا عدوك بلي شيك مركاب سوري سيديد بان عبدا حقيقة لجوغان وطبابنا دول كي جوغان من نسامدو هي جوغا وعد هدي أباري آي دعضو كاد بريد روغا كوكين أبارتا كاد في دواكي مركاب سوري دواكا سامدا haddii adiga dibaato kugu dhacdo ka aad baridaayo dibaatada ka faa'iido waa kee marka suurida waa ka samada raaxiladaadu daabadaadu haday ka lunto ka aad baridaa ku soo celiyo waa kee marka suur waa ka samada la marka dibaato ay simaadana soo kaama baridid ha marka barwaaqadana marka barwaaqada roobku doo xooluhu dhalaan kuwana magacooda hilibka neefka magacooda aad ku qasho magacooda ay ku gowracda مركز النبي يقول ده عبادة ذات ما العدالة فشيء يقول مركز مركز دبات أي جرتنا كاس ما لعبر يسا مركز برواقة أي تعينا تضبطي كلا عبر يسا والعبود يسا ومقعوا حولها خوق ليسا ومقعوا صدقة خوب حين يسا وبهيد هذا وش يجنا يسا وتكفر حيسا أكتوده ما العدالة فشيء مركز سوء أبو سي هذا معني كي يدعي سب النبي يقول عليه الصلاة والسلام يا حسين waxaan leeyahay dadka dadkana ku leeyahay allaha dibaasadu markay nagu timaado aad baryeysaan ee tala saaranaysaan ee u khushuucaysaan ee roobka waydiisanaysaan ee ducadii ee u bandhigaysaan ee ducada u baraxsanaysaan kaan baan leeyahay marka dibaasadana isaga keligii caabuda marka barwaaqadana keligii uu caabuda arga dibaasadana سجاؤن عبد عد كلها عبد عد كلها رجيل عد كلها تلسارا عد كلها بريل عد كلها بعيد هذا هوشيجن مثل الذين اتخذوا من دون الله كمثل الأولياء اتخذت بيتا كمثل العنكبوت اتخذت بيتا وإن أوهن البيوت لبيت العنكبوت لو كانوا يعلمون بإلهي وعلي وحي إلهي السكدي العبد إنسان إلهي كدغتين إكوبغن إيسان إباهيدين أوشيغن إيسان إبري إيسان إثلاثارن إيسان دا إلهي نليهي لغيس بشرية عالم قوتن
ayuu ilaahay la hadlayaa. qur-aanku waa kalaamki ilaahay, qur-aanku waa bayaanki ilaahay. bayaanka ilaahay bashar u dhagayso waxalii waxa ilaahay ka sokeeya eed ilaahya moodaysaan eed caabudaysaan waa xibaal alcankabuut, waa aqalka caradoo kale weeyaan. aqalka caradu dabaylna kama celiyo, roobna kama celiyo, isha cadowgana kama celiyo, waa la arkaa iyadoo dhex fadhida. waxalii waxa ilaahay khayrkii lagu tacalluqsan yahay maanta ee la baryaayo, ee laga baqanaayo, ee la tala saaranayo waa xuubka carada weeyaan, xuubka carada. aqal la galo oo la dugsadana baa ilaahay yidhi waa aqalka ugu liita, aqalkaas aqalka carada aqal la dego ugu liita baa ilaahay yidhi. waxalii waxa ilaahay ka soo haro oo dhan haddaad tala saarataan ood baridaan oo baahidiinna u sheegataan ood ka cabsataan ood ku baqataan waxaad ka dhigan tihiin xuub caaradad yidhi roob iyo dabayl iyo dhaxan iyo cadceed baan ka dugsanaynaa. ma kaa celin, ma kaa celin, may kaa celin maayo, kaama celinayo. barwaaqada haddaad ku jirtana ilaahay ku sugri, balaayo ee masiiba hadday timaadeen ha argagixine ilaahay bari. cajaba liamri lmumin ina amrahu kulluhu lahu khayr walaysa dalika liaxadin ila lilmumin in asaabatu daraa'u sabara fakana khayra lahu wain asaabatu saraa'u shakara fakana khayra lahu. nabiyu llaahi muxamed calayhi salaatu wasalaam ayaa yidhi ninka muminka arrinkiisoo dhan waa arrin la yaab la weeyaan, arrin kasta oo qofka muminka la soo darsaa muminku khayrun buu ka dheefaa. muminka umbaan arrimaha iskale waa sidee nebi allow noo sheeg, qofka muuminka iimaanka leh hadday dhibaato ay ku dhacdana uu adkaystaa uu sabraa ajar iyo khayr baa loo qorayaa, hadday barwaaqa iyo baraare uu la kulmana uu shukriyaa iyadana ajarun baa loo qoraa. muuminku si walba waa macaash, si walba waa macaash. hadduu bukoodana uu macaash, hadduu gaajooda uu macaash, hadduu abaare ku dhacdo uu ka macaash, hadday colaada la soo darayso uu ka macaashi, haddii amni ilaahay siiyo uu ka macaashi, haddii caafimaad la siiyo uu ka macaashi, haddii caafimaadka laga naaquso uu ka macaashi, hadday ubadku hagaagaan uu ka macaashi, hadday ubadku ka baanaadaanna uu sabriyo uu ka macaashi. mana qofka muuminku noloshiisa khasaare. hadduu safar yahay qofka muuminku iyo hadduu xanuunsada buu rasuulku yidhi malaa'igta ilaahay ku yidhaahdaa addoonkaygaa markuu muqiimka ahaa iyo markuu caafimaadka qabay camalkii uu qaban jiray waxbaha ka naqusina u qorabaa ilaahay malaa'igta ku yidhahdaa. marka ma khasaara, may macaash. ma argagaxa qofka muslim macaad bnu jabal radi allahu canhu waxa uu ku dhintay fii taacuuni camwaas fii khilaafati cumar bnu khataab radi allahu canhu. isaga iyo abaa cubayde cumar wuxuu isku dayey inuu xanuunka taacuunka ka badbaadiyo, waayo garab bay u ahaayeen. waxay idhahdeen may meeshaa taacuunku ku dhacay ka bixi mayno. nebi maxamed calayhi salaatu wasalaam ayaa yidhi meelaad joogtaan hadduu xanuunkaasi uu ku dhaca buu nebigu dhaha ka bixina, meel aad u socotaan haddaad maqashaan xanuunkaabaa ka jirana ha gelina buu rasuulku yidhi. marka kama baxayo buu yidhi meeluu xanuunka taacuunku uu ka dhacay buu nebigu dhaha haddaad joogtaan ha ka bixina, waayo haddaad ka baxdo oo ilaahay kaa badbaadiyo laga yaabaa inaad tidhaahdid bixiddaan ka soo baxay baan ku badbaaday, ama maaragtaani xanuunkan adiga ku hayayna laga yaabaa ummad kale inuu gaadho. xikmaddaabuu nebigu yidhi halkiina joogoo qadarka ilaahay aamina. qadarka ilaahay maa laga farxi karaa, may lagama farxo. yar soo fadhiisiya, dee fadhiisiya, hal soo dhow, halkan fadhiiso, halkan fadhiiso bas, ku salliya rasuulka. mucaad bnu jabal radi allahu canhu markaa khudbadii buu fuulay jumcada, inankiisii cabdiraxmaano taacuunka ku dhaco uu jiifa waa sankaraad,
مركزو خطبتي مركو خطبتين يي ايو يري الا انها رحمه من ربكم ودعوه نبيكم وغبضه الصالحين من قبلكم اللهم ادخل اللهم ادخل آل معاذ نصيبا من رحمتك ابو خدعين في مسلمين تيبو ترغيبيي ها ارغغخينا بوله ها ارغغخينا حنون كان طاعون كو الرحمه الهي حق ربيني نيغا تيميده ويان ومن مات في الطاعون فهو شهيد نبيوري نيكا طاعون كو دنتا وا شهيد رسول كو يري مركاسو يري معاذ بن جبل حنون كان وا الرحمه ربيين حق سكاها تي ويان وتعادي نبينا محمد عليه الصلاه والسلام وقب الشدي بك صالحين تي نيغا هوريه مركو الهي ادويده او ربينو كقبطو حنون كاسو اوكيه اوكينا إيكو سريره قدول جيفا إلهي شهده وقدره مرقصو دعيسته وحول إله الرحمة أهلا معاد معاد بن جبل ريرقيس إله الرحمة سوق لقوي وضد مرقو قد عدا عيو صلاة ذكت تجيي إنه قيس عبد الرحمن بو مرقه أتغي وستنكرالا مرقصو أتغي سو ونفتو أكسي بحيسو عبد الرحمن وحول يريدغي سو يا أبا تبود أبو الحق من ربك فلا تكونن من الممترين حق حق الرب أبوك هذا هو إلهي أمر جيس كشك سرهن قم بكيري وعاد رجبن له الحيري ستجدني إن شاء الله من الصابرين كان آيات الرسول آخرنا يا كان آيات به وآيات الرسول آخرنا يا عبد الرحمن آيات دلتي مع المكذب من أبيه معاد رجبن بكذب التقي مؤمن قدما شهد مخبقا أرمو كم بقى؟ كم بقى؟ مؤمن كويلة غير كي كم بقى؟ مؤمن كويلة يوم كم بقى؟ مؤمن كم معصيته كم بقى؟ لأن معصيته إلهي عرضي سوى كل حجرته صحاباته كما يبقين حنون مخلوقنا كما يبقين عنونا كما يبقين قاجنا كما يبقين فقر يفاقنا كما يبقين أمارنا كما يبقين وحكلية كم بقين ومعصيه معصية كبغير للصحابية أي وقت الظهيرة مقالة مكة مقالة مدينة حل الظهيرة دلك كل ليهي أي مقالة صوت أحمر إنير وقرح بضم بوارك ومركع سوق صوت سبب دون كذي وحكى لكم مسمين مركو وكذا قاقوا سيدة يينا وسيحن وينك دم بقاقوا سمية وعدون كشكلية مركع بوي مدي رسولك يا رسول الله ina yarban dareeqa ku qabto waa dhudhunkaday wax kalena kuma shidin sameeyna Allah igu oge ay xadka aniga halay mariyo marka uu nabigu aamusay la shariicadu marka kaamil maheen kalba inba shariicada soo dabeysay kalba inta ummadu ay iimaankaygu ziyado aya ahkaamti shariicaduna ay soo dagaysay marka uu nabigu aamusay wuxuu ri fadhin wasugayna xukunka Ilaahay marka sa Ilaahay soo dajiyay ayatan quraanka waqinis salaata tarafi an-nahar وزلفا من الليل إن الحسنات يذهبن السيئات ذلك ذكرى للذاكرين صلاة الشمس وقت أوجب إلى هيري قصص غيره نقد عدعي خير كاعد سميسين الصلوات كأكيه الإسان صلاة خير كأكيه الإسان بإلى هيكو كحياء وكما صحايا مركابو صحابي قيبا يلي ألي هذا يا رسول الله مركابو النبي ورنكي آوي هبل هبل واكن عادي بنبي مركاب أروكو أخري ألي هذا aadani maani kaliya ii soo dagtay markaas uu rimay ummad deedo dhanba ay ku soo dagtay rasuulku dambiga ka baqayna ashab inagu maanta dadka zaman kan jooga afaash ilaahay ka xareysiinaysay ka baqimayno laakiin waxa ka baqayna xanuun yar oo hargab laga baqayo caalamko dhan maanta hargab uu ka baqayo hargab معاصي ما من البتالا ظلمي زندي فجوركي فسقي قال لمدي فساتي لا دون كون ما انت سامي لا ارن ما يعري لا هي باسو سوتي ولا قيلي ما يلا دواق ما يلا وي ما يي بل وحا لا بقى يا حنون كاير با دون كون غاداي اغلدي نسو خدا وما موت ما قلبك غدين اينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة ما شاءت أن تبقى خجر موت كسكا خوصه قال يبا كما هر يبا
لقد بحصده نبي الله داود عليه السلام وأبين هبين هذا كمد أقل قيسة دح جوغا أيها أرغنين دارة دح سعودة مركز سوري ورقل عقدت سوق الشيء دواني سوق لي دح جوغا يا قو إدن وحول ملاحا يما قرنيس سكوك أي شيء بقرد وقلد أي سميستين إذا مدوا أي دكتين كبلا فصح أكو سوق لان هاي بيدانو marka asuul ha waan ku gartay buu diba amal kalmaad naxam ma ziyara digu sibe digu yiri misa amar baad sidaa ina naftayga qabato ma ya amar baad sidaa oo saacadii ba ka dhamaatay waliba waxa la isii khiyar si nabiyada dibashadoodu waa khiyar weeyaan waa khiyar khiyar isaga siyo nabi daawud haddu doona adduunka ka soo qaad haddu doona adduunka u daahis ka joogey marka asuul misaasa ha أنا أقول لك إلهي وأن جعلها نفسي قدوتي أقول لك إلهي مؤمنك أجعلي هاي من أحب لقاء الله كره الله لقاءه أحب الله لقاءه ومن كره لقاء الله كره الله لقاءه ومك إلهي وجعل يهي عملك إلهي والله أرسل يهي وجعل يهي عملك آخر لك بدال يهي وجعل يهي ما دام من مؤمنك إلهي إن كل جيس وجعل يهي عملك آخر لك بدال يهي وجعل يهي إلهي إن عبدون قال لك كل جيس هذا وطول وجعل يهي وعندما يسأل لك عبسين لما شده وعود الله سيدا فارمين أنه لا تعود الله تنزل دمس بلغي لينا الدنتان ودش شوك عادة ذاك خلاص لماذا تخاف لماذا بك دي مشاكا بقايا مسلم كما هلا دوني ما مسلم كوني مشاكا بقا سواركتي ماذا هذا مسلم كي قال المهن يري شنجركا يقوى كون شنجركا سواركتي ماذا شنجر كين هذا كثر على ياك وأبو ري وعو كورن إلى هاي أبو ري شنجر كين هذا كثر على مدمن سوان نولان وان دمن أيا عمر كاتي مس حقيقة كيسا آخر أسرع يا أبو كورن وصدا ما نين كن شنجر مالين دعوسي نين عبدانا بركة سوير وحنا أتكلم ليس مسلم أيه بركة سوير بروس سو جابيو وحنا أياك وأبو ري هذا وعند هو يري بعد شيء يا دلي بركاس اقول ويلان يا دلي هيا ويلان يا ابو ري بركاس ويلان حمرون بدش وان كنت جرا ورجي سي و خدا تو اي اني خبر با دشي خبر ثانا خبر با دشي بركاس ما دمن مشو نولان بركاس رو دمن دمشه دك دي حقي تجي ما غراني و ميلان تجي ا باينه يمشيغن ويرينا إيه مشاكل جامع عذابنا اللي يقوم الدقيم وريد مشاكل وحكاً دنبي كون تنجر كوغا شنجر كينا كمستوى سريعتين وصلبت وحفاها ميانا شنجر كينا شنجر كينو ماشو كي مدو يقانا ماشو السعودو يقانا اللي كينيبو يقانا وجدد الله كينيبو يقانا وحديث شنجر كينو هلو تربية صح مركا أدوية دن إلهي بأسكاله إلهي بأسكاله إساقا كتاليا إسبدل كي إلهي بأكينا كي إلهي عزيين عيد مدو اللي كرتو كي إلهي هو صوتي كان عيد مكرو قاد كريم إيسو كي إلهي نرشا وقدرو عيد مدو اللي كريسو الذات الى المخلوق ما وحد لها يا صفات الهي لها اي المخلوق النسبي المحيي وكما المحيي وكما المميت وكما العليم وايو الخبير وايو السميع وكما البصير وكما صفات الهي لا عد لها شيء
صفاتك إلهي قد ولله الأسماء الحسنى فادعوه بها صفاتك سقالي سقاشك مقع إلهي مقع كسي معنى عجيب لي معنى عجيب لي مقع ولبا معنى كفرية بردا صفاتك إلهي ولي هي مخلوقة أو نسبين كواحد لو إلهي كواحد نولي وإلهي كأرزاقة بحية وإلهي كأمنك كين وإلهي كأمنك مركو دون الرفعان وإلهي ماشو دون أمنك دقيا ماشو دون إلهي وحوك دقا عرصي بكل ده أمر كيسي قال له ألم ترى كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد صدح بقول الصنع أيو يروح السمين يا الجنة يا الدويدة صدح بقول الصنع الذي سيئ لدي مقالة نبي هود بغور رمي مارك تاني الجنة أمر قاسو يري أنا الجنة يا الدويدة كو السمين وعلى بقولي الله باستن كن أو مهندس ما قال هذا بقولي الله باستن كن أو إنجينير أي كشقين إيسو إيه مسا شغالة كن أو شقين إيه بقولي الله باستن كن أو إنجينير قصور قصر وقصر وكف روح بنا الدوية دعي الله قدس مرقى سورة جنة معانا رأي بساطين جيد بجيت يا الدوية دعي وكمنا معايا يقول داربون الله قبر ودوئي كي سمايا gabar ba gabadhe adduunka ka qurux badan tahayna soo qaado ku riday buu waxa uu raacay tii bal bin aadaga kibirkiisa iramadat al-imad allati lam yukhlaq mithlaha fil bilad quraanka ilaahay ku sheeg waxa la yiri qusurti wa kaabri qusurti waan dhisay basaatiinti waaniga sameeyay buu xoor al-aynti وعليك كيني بولو دومر كي يدودو كو قروح بنا وعليك قبضو طبق انسي ملحا كو قادبا ليلي فاروقا ايا جيدا الله اسم رئيسي ايا دون قعان سيدا مراها كو سوقين ايا تمرتا ايا مراها بسرالي طبق ادو شيدا كو وبن ايا بلي صدح بقل او سراني مغالدا والا ديساي مركي اللي يدي بقر كي لو تغي اللي يدي مفتاحا كالي نغسا قبل مفتاحا نغسا دوان دمينا جنة وقودة ما يسترني إلهي جل وعلا وإغيا ملك الموت وحامر لغسيي لكتام مدك مركو جنة وشيغانا يقول لقلو تبنيش انتو سلق لنفسك سوق بالغوي هذا هو البشر من هذا هو قدر كيسو لكتام مدك مركو سدا وقليي ايا روح دلقا قادة كبير سيدا جنة يهدونك وكسم يينا دبايل الى هاي تو سوق ابو كوكر يجير يجيب واغ الرب الخالق اللي قال واغ الله قريب ما قال لي دمي واركون كان الهي با كتليا بدل هذا يا رب تو حنون با يتبدل كان هورن يا كان الهي با يتبدل كان حنون ما واحد له هورن هذا مسلم تاعي كعشو وين ادرى الامر كي لا يبقى قود انت امر قود انت ساعدة الهدى لما تواضي من وقت تيجي دي ما اللي إلى هاي وحوك تيجي النبض ما اللي إلى هاي عرسك وكل ده شرد معها إن أفدوا الدجاج ولا نيجاد مي نبي الله إبراهيم عليه السلام دبك الله شد يسقو أركيا أي نبي إبراهيم ويرد مي وأحب أن تبقى نيجا قادم أي إلهي من هذا نفع فعالية المخلوق إبراهيم عليه السلام وحودي دي أم السحي إنه مخلوق أود ولا يهي كلجي وحكو سمين كروح نكو بدلك حتى جبريل وقرقار أوي من دبور مي يا إبراهيم يا جبريل مي ما أنت أديك مي ربي جيس ما أنت كذا مر بيسا كانوا بحنا هذي نبكي بيكو تورين إلى هاي جنة وقديك وقام دكين دمو جوا مر كذا إلا بين هذا كيس سواح إلى لا تبقو حبوب جوا لكن نبي إبراهيم يقين في سواح إلى لعي مي دب كنين وعنيك يقبضو أمر بوبا حي
ماشي أمرك كي مني أنا نقول علاقة الله بس قالوا ما سوى دوان كران لكن إبراهيم عليه السلام دب قد حجرش قد حجرا أسباب النجاة إلهي بحي كو دونو إلهي النبت جلين كو دونو إلهي هلاقي كو دونو إلهي عزين كو دونو إلهي الدلين كو دونو إلهي غني كدقي كو دونو إلهي فقير كدقي كو دونو إلهي هزيني كو دونو إلهي هلين قل اللهم مالك الملك مالك الملك وهي ويان الله هو يعني الله الله مرول بيسقى الدير كتلية تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء نظام كعالم قدام باش بدله ما عالم لا طائرة تتحرك ولا ديار لا دقاقايا ولا يرب ردي باشقينيا ولا مراكب تي باشقينيسا ولا مقالوي كعاصمة دي باشقينيا عالم قدام وشتاقي أقل قاعد نور بفدي بالقولي يا كويري يا كويري إلهي با كويري إلهي وعصوص على كوين أقول وعلى قط السنة واحد دمبيا كوين واحد دمبيا نبي محمد ونوش شقي هذا عقل جن وشقينا يو وقلب جن وشقينا يو ونعبرك قادنا إنه آيات كان نركينا ما أنت وعصوص سعودية أدوية إيمان دون كوين وحصول مركا كونكن إلهي كبر قدرد إلهي كان نحبره قدرد دي ما شغيني مدار يا مدقابة مدى أدوك قابة مدكو يري آيات بات مركا سيرا أنا آيات بانا ها أدو آيات بير بات هاي بلو أسر كيني dadku boqta wax ajeeb ah la yaabo qof gaaban buu arkay wala yaaban ki gaabna ma dhaxay geega saad de ayad ba saad oo inuu kuma ayad ba tiin ugu war maalintu waa ayad oo dabeeluhu waa ayad oo badalka la joojiyo waa ayad oo roobka dhacayo waa ayad oo nolosha dhimashadu waa ayad oo farxad iyo murugtu waa ayad oo amniga iyo cabsidu waa ayad isbedelka caalamka Allah ba keenay cid kale ma keenay يعني إيمانك هي قلبك هي قال لحن إلهي وعليف وحمانت أبيض كجرا إساق أم بأم وخبير وعيال وحا إيماني دوني صوت سعودنا إساق مويان عدت لما تقام وعليم خبير وبصير وسميع بصير وحا أدوك جوغ إساق عركايا إساق مغلايا هذا مخلوق من سوق الصبحان وإلهي أي بريان وبريده ذا بعيده ذا إله والشيطان هذا لنا هذا الكل إله كده حق اللي ماله لو فرد سمعه إله لو قاموا في سعيد واحد فسألوني فأعطيت كل إنسان مسألته ما نقص ذلك مما عندي إلا كما ينقص المخيض إذا أدخل البحر مرق إلى حديث القدس حتى من البنانس قصة وربها way bannaani ka soo taagan bani aadan koodan oo mid walba ilaahay ay weydiisan waxay doonayaan jin iyo insi makhluuqada isku yimaadaan oo ilaahay ay bariyaan marka horeysa waxaad ogaataa hadalka kale ilaahay ka dhaxgali kari maayo mid walba uu maqlayaa haddaan mid walba baahidiisa intoon maqlo oo bariyadiisa intoon maqlo aan baahidiisa u daboolaba ilaahay yiri oo waxay doonayaan aan wada siiyana فزاين تيدا خيرك كل جرا اسم الدم يا بايلا حيوري سدى إربط بلق لي وحبو قدمي مخلوق ومن هات اسمي مادا وبايد وضع إلهي أشكتا وجنة إلهي ويدستا وإلهي وحي طوليان أي ويدستا وحي طوليان هذا ورصي يا بايلا حيوري فزاين تيدا خيرك كل جرا سقيم مايو سدى إربط بلق لي وحبو قدمي أرجعين إلهي بالهاي ستها دعاء هاي ستها دعاء قرآن بالهاي ستها نبي محمد عليه الصلاة والسلام معجزة نبي قيل أي وصي نبي قل لم تجنوا مقادا بل نبي قمت السوقة المعجزة
وقرآن موسى عليه السلام معجزات يسي وين راعين عيسى بن مريم عليه السلام معجزات يسي وين راعين إبراهيم عليه السلام معجزات يسي وين راعين لكن نبي محمد معجزات يلوصو ديبي أرموك هذا مسوكة تقل أو أنه قتقل أو قرآن لماذا تجزع محل أرقب حمر كهر جبريل عليه السلام سوى أكفر دير النبي مصطفى كما قال الشنقر يا جبريل وامع الشنقر دا هروما ما قال مرقاش الباب سمد وإلى دها ما تلا فري ما انت كورنا الباب قال لما فرين ملك باك السود دا دقي يا جبريل يا محمد ملك أنا ما تورت أرلا موسى نيمن ملك إبا نبيك السلامي أبشر بنورين أوتيتهما يا محمد لما النور بخوصي دا وإلهي عديك تسيي أديك هورتان النبي اللي سيي مجرته لما دا النور وامحي وصورة فاتحة دا هي خواتم سورة البقرة حرف كمدا إلهي كمو ويدي ستد خير الدويو هي خير آخره إلا إلهي دعا وكاء أقبل أبا نبيك سورة الفاتحة هي خواتم سورة البقرة حرف كمدا إلهي كما بريدت خير الدنيا خير آخر إلهي كما ويدي ستت إلا دعاء الله أقبل أيها إبراهيم الأدهم رحمة الله عليه سقو دون السعد الدون وسعر مركا أيا تتكي نكي دون سوى ديبا تتكي كيري دبيليه با يمدو دون دبيش باك عضي وبدي ويك عضي مركا دون سمام ملكيكي قعنت إلانيك ويكبح ديه نيو ولا وصدا كوبت بعد عليه كوت على أبوه. أكيد دون الله السعودية ضعف ضعها ويرجع الحين مركا. ويرجع الحين. دمركي وبدكي ضعف دي دبل ما يقنا ما شاء الله مري وبدوين وياك. من بركة شيخ إبراهيم الآن هم يقنا بدك عيو يا شيخ. ألا ترى ما نحن فيه ما دركين. لك واحد يقين سيني هلاك سميان لك إلهي وبري المرقلي عمامة انتو اسك قضوا صمد يا ربي أريتنا قدرتك فأرنا عفوك بوي يا ربي قدرتنا دينا تستي عفس ياقين انا تسبوري الضوما هاقي ما نيسك يعني لماذا كلمة دور بوي بس ما بيش إلهي واجوجيي دون في نيكي ناخودي قعانتي سحر كي خصوان نقدين ندام كيو دنبا إلهي بدل مركلية مارك عصو يساق ونقو يسيس نادو شخصي على هالكيس يا ربي قدرة دادي أرقني عطس كاغانا دينا تصبر عبدوما هاقبا نهي عاملنا بما أنت أهله ولا تعاملنا بما نحن أهله ورسنا قطف ما أنت أيه عبدي إلهي نقول التعامل لها أدو غينا جوغنا ما تحقوا ميا لنا دقيقة لكن وحاكو جوغنا إلهي عفس كيسا إلهي الدلقات كيسا إلهي الرحمة كيسا إلهي الكرم كيسا إلهي فل كيسا خصوعنا ما تحقوا ميا إلهي كريمك الرحمنك الرحيمك هدي مؤمنك قلب خاشعة هدو إلهي كبريو هدو إلهي كبريو إلهي دعادي سواء أقبل داول أول تبكي دعادي إلهي أقبل إيمان تعالى هم ما قال هذا المدينة فالكوم أكو خرحي فالكوم بور بمبا تبقى صبح خلافة عمر بن الخطاب دب صعد عمر ما الكلمة تقين مسكيت بصوق لي مشكلة هديت ماذا صحابه مسجد كي قليين نبي كي كبرتين كان إذا حزبه أمر فزع إلى الصلاة هديت نبي محمد نبات الله سود رستو مال قل نبي قو مارك قحين صلاة نبي قو قل جري مركبة هل قو قل جري عائشة رضي الله عنها وحيتري هديت نبي محمد نبات الله سود رستو ماشو كنت خنيم نبي مركبة استاق جري صلاة قو قل جري يا ريت ما أنت هذا مسلمين تو مشاكل كثيرة عالم كمان أنت لقى شيء شيء كي بسيط كا هذه صلاة تكل لهايين ومساجد عامر لهايين وقرآن كا خرسن لهايين وصدقات بحين لهايين وإلهي بري لهايين
oo ay toobad keeni lahaayeen oo gaaladana ku odhan lahaayeen soo islaama waad nabad galaysaane. mashkilada caalamka taala ilaahay waa xalin lahaa mar keliya. inii la ahamu biahli alardi cadaaban faidaa nadartu ilaa cumaari buyuuti walmutaxabiina fiya walmustakfiriina bilasxaab sarabtu cadaabi canhum. waxaan ku hamiyey baa ilaahay yidhi khalqiga arlada jooga inaan cadaabaan ku dejiyo saddex markaan arkabaa ilaahay yidhi kuwa masaajideeda camiraya, kuwa aniga darta isku jecel, kuwa habeenkii saacadaha dambe intay gacaanta mudhaafka weydiisanaya, saddexdaa markaan arkabaa ilaahay yidhi cadaabkii adduunyada waa ka celiyey baa ilaahay yidhi. masaajidkaa lagu soo ordaa masaajidku nebigu geli jiray markay dhibaata lasoo daristo, musallihiisuu tegi jiray halkuu ku samaysan jiray. cumar bnu khataab masjidku soo galay ayuu doondoonayaa tamiim addaari buu raadinayaa, tamiim addaari radia allahu canhu waardaa. cumar waxa uu raadinayaa raggii nebi maxamed uu tarbiyadeeyey, raggii ilaahay xidhiirka la lahaa buu raadinayaa. qum yaa tamiim kac xadiisada qum ila annaar walka buur dhan buu dab ka soo baxaye oraloo dabka ummadda ka celi buu ka yimi. harga maaha buur dhan baa intay sidaa u qaraxday dabku sooga socda dabka celi oraloo. yaa amiir almu'miniin man ana man ana anu ayaan ahay buu yii ma ana waman ana. markaasuu cumar yihi laysa man yaraa kaman lam yara, ninka wax arkaya iyo idinkan wax arkayn may siman yihiin may oradoo soco buu kayidhi amarka qaado. meel kale tani ma tegine maradiisii intuu qaado dabkii sidaa u celiya dabkii waa balqoo maxaa tirahda burkaan ya bulkaan ama burkaan gacan cimaamadiisii buu ku celiya cimaamadiisi iska soo noqday ilaa masjidkii rasuulka. innaguna maanta xal waxay ka raadinayaan muslimiintu sida gaaladu samaysay samaynayaan, hayta salaamina hayta siyaaranina sida iyaku xalka u raadinayaan ha u raadin adigu, adigu muslim baa tahay, isku caqiida ma nihinba maba niinba isku aragti shan jirkeenna iyo konton jirkeenna kala sarreeya. waa anigii nii sheegaysa saddii shan jirkeenna ayaa konton jirkooga ka mustawo sarreeya xagga iimaanka iyo caqiidada xaaskaga dhow. xalku innaku waxa uu noo sheegayaa in dadku ilaahay u soo yaacaan fafiruu ila allah innii lakum minhu nadiirun mubiin. fafiruu xaggee loo ordi marka? xagga ilaahay usoo orda, xagga masaajiidda usoo orda, xagga qur-aanka usoo orda, xagga ducada usoo orda, xagga diinta usoo orda, toobadda usoo noqda, ilaahay usoo noqda, ilaahay u toobad keena, maxaa sida ka soo dhex baxa? fafiruu ila allah firaar, firaar waa maxay? waa ninka cadow eryanaya siduu u ordoo kale usoo ordo weeyaan, nin baratamaya sharaf lacag loo dhigo la yidhi ninka soo badiya lacag buu qaadan iyo ninka libaaxeeriinaya nafla caaridka ma isku orodba midkii orod badan labadaa balsheeg ninka baratamaya iyo ninka libaaxeeriyanayo. ilaahay wuxuu yidhi fafiruu ila allah innii lakum minhu nadiirun mubiin. wax kale lagu badbaadayaa maanta caalamka ma jirto, war iska daa muslimiintii gaaladii baa kule maanta meel loo ordaa ma jire xagga islaamkaa loo yaaca gaaladii baa kule muslimiinay masaajida ka eedaama oo tukada oo noo duceeya oo ilaahiina barya oo la tukada gaaladii bay ku leeyin madaxdoodii la tukada muslimiin. acmaal baa loo baahan yahay markaa in loo soo noqdo acmaal. cumar bnu khataab tamiim addaari buu kiciyey burkaangii dhannaaya soo baxay tamiim addaari baa gacantiisa ku ceshay. ducadooda la aqbalaya
الدعاء الله أقبلي لها يعني الذي لا يود أمي لها يعني كلمة كلي هذه كل الله بريان إنت أساقف الله الدعاء الله دعاء دي أنبياء القرآن كقصة رب إني مسني الضر وأنت أرحم الراحمين دعاء داس نلش النبي أيوب ليس هو بدش من تحت إلى فوق يا الكسبة إلى يسوعش أرزاق دي والله سوعش عظيمات دي والله سوعش نلش نسيب برلمات دلعب رب إني مسني الضر وأنت أرحم الراحمين دعوات يا أنبياء يكون دعيتين أي قرآن كما أنت نوغو تعالى لكن هو يقين فيها كالصوني دي من حروة من الشيخ ومركة درسي كم رسل جريبا لي ما ينسي يا قصدها زوز قدها يا لكن وأمي من أخرية من أخرى لكن وأستمع في عنه الشيخ ودك تكده جيستا مالين مالما نكن علده ليها وحا كمدة بالليلي عرب جبك ليها عليها يا حي يا شيخ بايلي يعني اسم الله الأعظمك أنا وحن أم لين بولين يا حي يا حي يا حي يا قيوب هذا رو كاميرا لما وقلت دمشا إنه كنا واسكت دعوانا يتر ورمش الرواية معها والمساجد يا شيخ بقيت هذا الكلام يا حي يا حي يا قيوم وراكنا وقلت الله وانا دعاتي النبي انه كنت عايز في غزوة بدر يا حي يا قيوم برحمتك نستغيث ابين كيف قلت بل معركة دي تقال قبرك السعودي نبي يقول سجود ساجد بوها وعلى سكوع العلينا مركا انك امي بو شيخي بو كم مغلق المدى نكر وأمي لكن عرب جبقوا ليها يا حي يا قيوم مكره وحير هذا بلد يا حظ يا قضوم حير هذا يا حظ يا قضوم يا حظ يا قضوم يا حظ يا قضوم الله شيخ ما تعشر عجيبا كسفين ما شاء نكن الدرس شيخ وكذا جيستو هي ما شاء كيما دوحة ودحة يتوبة سعودة توبية برقال دائما قرير أما الدنيا رحمه صوت الله بابا لي مركزه كلمة ديبو يقين وقاطي ويمدن قريقي مدو دورين ماتا قريقي وسكفور دون تيري يا حدو يا قدوم وطلاب صدا مركليا وصوت طلاب صدا والله يقول الشيخ علمك إلى حي قسيي وين ماتا مرتي طابا سقي حرتي سبا وعلى الناس قيلوا هو قليبا لي شيخو خير الله قسيه هاي الله تسيء ما أنت عذيك يحرطه به قد الله ما أنت أنا ذيك قرنتي وحن كافة إذا إله الله بياسة كريم مرحب سنة أصوه وضي وأصوه وضي بأن يروحي مادين وبيك دوشي دي مركة أبو شيخي بايلي دي دون تعاوى يو كاسولي دون يرسل بيلي يا حد يا قدوم حق أبو طلعه مركة أبو ما علي صوصعه مركزو شيخي بايا مركز نصر نقضي بلارت عدو مركزو صور نقضي بالي مركز حرتي بالي مدك مدايين معلم ما لها السودان يسيقوا لي هاي يا مغبولة يا حظ يا قدوم مركز شيخي بايلي ورمي لفظه وصدي أنكو أن أقول لنا حيو وياني سيدي يسيقوا لي هاي ما هنا نكن عرب جبقوا لي هاي لكن كان مقام بقريب هو قريب مثال كأنه ما سينك وعين قال دعوينك إن بيده كدو عيسي وراك ما قلت الله بسكو مثال ما قلت الله دعوينك نبي محمد كدو عيسي ما قلت الله حديثة بسكو مثال لكن هو يقين تمان كما عدد باكستانيين سوى عيدة دمرك البيارات الجيدين يعني بإصابر يقين كم زور هي بيدالة ولا لا يا البيت هذا هل كمان أمضوا كذا وعنت عيب
ويقين مشاكل كعالم كي لنا وحكبة هذه مانتا من إلهي كحر مس وار حتى دجال دجال بو نبي قشاقين ويمن عليه صحابة نبي قد دجال وحو وقد دقي سواحو أي موضي يرون بريس وبحال ملكي قد دجال والله من دون عالم كا نيكا فشلين دون وانين إيمان لو يقين له وياه مركو مدينة مدينة المنورة مركو دجال دولات تيجي سوتا أبو مكية مدينة دجال ما قلايو هنا قلنا ماذا بكتيريا قلت ما هذا مسلمين دولين بكتيريا ما قلت مكية مدينة مكية مدينة دجال بنا قل إن شد واحد قلنا قلنا دجال بنا لقي لا ليه أو ملاك بقي لا ليه إسا أو أعماش نبي محمد بقي إلى حي أقبلي دجال مركو مقالة مدينة ما دو بس كدو قدام بالله صعدوا رأسن وكسر دعية إنه ربي يسوع ربي من مؤمنة وإيمان له إلهي كل حرم بوصل بحياة وكل حرم دون عبد ربي متهيدي مسيح الدجال بات يا دودي مسيح بات نبي محمد بن نوكا شيعي مرقاب الدجال لا يعني مي أنا ربي بنا الرمي مي كبر رمي نيو مسيح بات ونبي محمد بن نوكا شيعي كافر بات أو مذهب بعدين مرقاسو من شار توقع تبر الدجال أيوني قال لبوك لا تلعن يا رسول الله marka laba uu kala dhaco oranaya idankayga isugu noqo marka aan isku soo kaco iyo isku soo noqonaya marka suulayay waaniga ku dilay ku soo noolayay irume marka suulayay may ina dajjal ki tabtaa tahay kalsooni baa iga ka siiyay buleya bal mar labaad waa ka sii dil hadaad nintahay hadaad rabbi tahay bal mar labaad dil waa ka waay nabiga sheego yiri mar labaad ma dili karayo rasuul buli ninkaas هل كابو الدجال ملكي سكوب فشل ما يحدثون وحي تدرى عيو دمتا ولنا يتدل مدل كراي لو عاسا مجري نكتك بالعرب فدي قدل كريو اي مرقاس امين مكيلي يا واري الرميسة يا مسلمين توبت كينا ورحني وا دجال ولو عاقاس عريق هيد الامر لبعض مدل كراي ما يتابك ري حدثون خلاص ورمشاكل كعالم خيال وحطوني هالنقضو وعلى جبت بادي كرا وإلهي معرفة ديس وإلهي الله صار نقضه وإلهي الله توبت كينه ودين زين المعان وانقر صنه وانقر دغنه وانقر عمل فلنه حتى المسلمين ذو دين صدقاتان يا بني اركم معنا ولا تكن مع الكافرين على جزمك النبي نوح جوده كدعي أيها كبت بادي لكي مؤمنين زي دون تراعي بس والإسلام مدوى دون تبت بادي دون دين الإسلام ولي بسيمة دعوة دا هذا عندك خير كوبية إنه أن همها كر إنه أن مسؤولية الدين دا إلى هاي النصاري أن وكانون حتى يسكبون إنه بل هيدا الدنيا كده عايز إلى هاي نوكي يعني مالي فلما نسوا ما ذكروا به مع كل حاجة أنجينا الذين ينهون عن السوء وما حق حنون كان أتبع قيس ما قالوا ولا تجن ورانك إلى هاي كجور رمايا aya qayb ka dadka kun walaana daayir laga dhigay khanaasir qayb ka dadka kun walaana yihiin bani aadan caadi iska yihiin kuma sheegin quraanka ilaahay miya ashaabu sabt dambigay sabayeen dambigay kallumaysiga dhaafa lagu dhigay maalinta sabtida oo cibaadeys maalintii sabtida lagu yiri cibaadeysta oo badaha tagina lagu yiri أي إلهي إلهي وين بتلا يا ضر؟ لأن أدون قوادر الاختبار ويان وحنا دويلة كده عيوا امتحان لك دين تود الله عيجيا إيمان كود الله عيجيا هل كإسلام ما دو كت عن سعيد الله عيجيا حق ويا عن وحق جاب الله عيجيا حق أمم من قوار ضيا الله عيجيا جماعة الصرت والله امتحامي فضمنا مال مد لح مال مد كلهم كبدوا والله كت الحين أمركم كسعدة فأنا أمركم كسعدة أمر إلهي ما لنك السبت دي اللقاء حرمين إلهي وحول صباح أكو أركان به وما يعلم جنود ربك إلا هو كلهم صباح بحالي ساسو يا ورما لنك السبت دي كلهم كيوا كانوا بناك ويا الله حاسب إنا قال واحد تريد أنك كجوك كريمين وين الله صباحنا حيالك بس سمينينا
إلهي ما لحيلاني قرأ إلهي أداونا يا بني آدنك وأودو القادنا يا لكن من أدو قبطو ما السيدة يا إلهي أدوك إلهي ذاتك ما يجب بيانا جوغا وحيكوها اللي يا نون المغلين بيكولتا وحي شاقنا يا وحي سكون نسبين يا أودي شاقنا يا مولاي مغلي مولا أركي وأركي ومغلي لكن مرها الضوء قبطو ما سيدا قال إلهي من حلالين نبي دادين وقالون كي بطا حريق شبكي بيكو ديسين سبت دا هالنو قلو أحدنا والله صباحينا ولنا وحي دادين أنكو مالين تابدر تاكي مينو لات كان منكر كرر مينو معابدا فدينا واسك عبادي سنينا كرائسا فدينا وان عبادي سنينا ولا وحيد علينا مي إلهي بلا عاصنا يا عرض إلهي بلا إيمان إسا هذي عرض تماطنا وين ولا صامين بركة يكو دعوة بي بلا بين لما عدي صدحة دعوة بوكع ذاتك يونا قصرين عمه بي كربين وحيد علي ورطين إلهي ما أقلو عرض إيمان دوتا عرض هذي تماطنا وين نقوة دبعية إلهي نوصو نغدا وارتوبت كينا وروحني وامتحان وروح رزق إلهي باب بحية وارقلون قبض إلهي باب قليي ما انت إلهي باب كيني لحدا ما الموند إلهي باب كديريني والهنا إيغي هالصبرنو هنبكيسنو مساجدنا هنعمرنو إلهي همبرنو حالة إلهي باب بدلي دونا حالة واكبه دونا ويقود واقين ويكدنا فريستان ما مغلق نبي لازم ولدي عبادة له حبي هو يدك حماها كريب يبي ولبا أيكون عيسي في حق ريب ويكو يرادين قالوا لما تعيدون قوما الله مهلكهم أو معذبهم عذابا شديدا قالوا معذرة إلى ربهم ولعلهم يتقون هذا نحس عثم هو شيء جيسا كون هلا جوج يكاد عمله كود دونته دين توي يقانن وحنين معصيته وجرنا يا مين الدين جرني بالموديسا هو شيء جيسا برجاسة جادنا نكو خير كم تروح الوردة سعنا ممكن كنا وجر ربينا والله مش شيء ويا ذكرى ومسلمين أصل كوجي إني واتوان بالله يا با إني إله وصان قدام بالله يا با أنك أنا قيامها عذر دار بنون غنا وحن أرنينا إله يو أنا كم مدة دعوة ديوان قرسين وخير قانون شن وسبري يا لان لأن فيصل دي بعد عدي فيصل دي مركز عدي إلهي محيودي فلما نسوا ما ذكروا به أنجينا الذين ينهون عن السوء إلهي بقراك إنه وش جاي مركي أمرك إلهي أي ديدين نصيحتي وندي أي دعاء كفريتين كويت كحمها كرب يجي أيك يا بدبادين بإلهي أتكي وناك أبوية ليي وما هنا أقدق ييي كوا سالي ليك أرض اللبداد ييي باب النجاة الباب كي نبت قليدا الله فوري دونتي نبت قليدا يفولان إلهي وعليك وان بداد الني كوي كلمياء عذاب درنبا كقب النبي إلهي عذاب درنعوها وحي دنبقا قيسي أيكو قريوهو بي كجرة واغونا أبريين إلهي وحوكاتك الدائري خنازير صباح لي مقالة مرك الله صباح قال الوردتك فعل فحو السمين جري همي مانت صباحا مرتنا قلدوا دي حرحرا إنما صباحا بدينا مجوغان مرتنا قلدوا ولا قد حل يا مركا سيا قلدوا بالله صباحا دك تيو بيغانا قلدوا وحبك مغلان صوت كدائر لا إله إلا الله سبحان الله فلما عتوا عما نهوا عنه قلنا لهم كونوا قردة خاصين وحبا الزيادة ودنقارية وحبا كمجران فيسلموا ملما يكون سعطاء كون إلى هيتا يربو كدري كوي كرنوا بني هذا السدودية إيماني عمل بيكون نبات قلين إسلام نمدي بيكون نبات قلين
دعوتي لا يكون نبات جلال حرق إلى هي خمسين لا يكون نبات جلال منكر كه ومتع يكرر بين أي لا يكون نبات جلال كوي قالنا والله قبض عالم با ياري يا خنازير ما المير كتبنا عذاب بين دو الله قال الله بدو جدي وجيدا وما قال لك ليا أي أمنا اللجوء على جاي أمنا اللجوء بدادي marka daacwadu waa maxay diinta laga shaqeeyo waa doonta nabadgelyada doonta nabadgelyada inuu fuulayo u diyaara adiguna fuul ummadana fuushi adiguna fuul oo ilaahay darti u bax oo maanta zamankan waa zamankii daacwada la galay wallahi waa zamankii daacwada hadalka hadda miiga la dhaxmarno oo magaalooyinka la dhaxmarno oo magaalooyinka caasimadaha إذا جمع عدد من اللغوين أي دحمرا وذلك هذا الكلام اللغو يرادو قلبي قوغا قبوغي يا ريت ما أنت هذا الله إنك والغان أكو هاي سنو هذه قالة يوروب يا مرايكا كنو هذا الله اللغو أرن لها ويقبول بلها يا قلبي قوغو مان هذه اللغو أرن لها كواح دلوا إلهي كواح نوليوا إلهي أجل باللود انتا حرور وحمد دلو نوال بساعات دي السوق هذا يا تعددت الأسباب والموت واحد أسباب الله دمنا يا فربنا الموية موت هو مثلية موت هو قل يتوفاكم ملك الموت الذي وكل بكم ثم إلى ربكم ترجعون بما شعبنا لتهدي قرار القرى لها قل قرى لها نرشا ويدا ماتا بما شعبنا قدا ماتا آخرة بلا ميسا كسائقات الدوية ما تبشر قلنا العدل كابو بها يا إيمان هذا الكأسنا الحنبارنا الله بعيا إما الله سعلا ونسان قاري كرنو أجل عدد إلى قرسي ونرانو حلق عالم كأنك أحينا مشكلة عالم كتاقا والمسلم كاها يا مان ما عدا ترس ما عدا ما عدا ترس ما عدا وعدا مشكلة عالم كمانتا كتاقا ومعي ويقين يقين يقين بانجر حل المشاكل ويقين إلهي الله وقف صناده ويا لا إله إلا الله مشاكل كعالم قد وحا حل نيسا ولا إله إلا الله لا إله إلا الله كلمة داسة إلهي نيسا مومن كل مشاكل كما بغو إلهي غيرك كما بغو وحو كبغى مومنكم معاصدة أدو عاصي هدي من صوبت كين إلهي أو صوبت كين وما أنت وحكا صوبت كينينا ترك الدعوة إلى الله عز وجل كتقيد أمد الشغل دعوة أي كفر ستي أي وحا مشكلة ما أنت عالم قدالونا صمت مليون الردي عالم قوقو مالية بنا أي أمر ما أنت طبن عشو كل القوضي خجرين أي أركي بلايين لعاقة أي خساري تجارة دوزي خسارتي فوقا خيسك سوطور يعني ازدي لي المات درجة لي كل من ايه ايه انا عرسك ما انت هو مدأس يرحموا من في الارض يرحمكم من في السماء ارحموا من في الارض وعن قلنا حريسنا اينا ومعي لا اله الا الله عمر بن الخطاب الله ارى لك النقضي مركو قدس تقيي ايه نر راهبة راهب نصرانية أي اللي قوي للمشن أميركي مؤمنين تصوم رأي مركب صباح نوكي راهب مركي سكود القوقعي تركي سنفق دراك موقف حق إنو كنت أقعي هنا وسكو حيثا تاسو يا عمر تركي هارك هارك يا جركي اللطيبة سودكي عمر للما قد هذا هو يا عمر يا أمير المؤمنين محل هو يتابع لأولي نكن هو النصراني مسلم ما هي مركز الوان قرتين ونصراني هي لكن هم حريص يقول ذكرت قول الله عز وجل وعن حسوس إلهي كلام كيسي عاملة ناصبة تصلى نارا حامية عاملة ناصبة ويعمل فليس عباده بنانك وصوب حي ومجاهدة أن يتعرك وحاوليه عبادة كجرتها الحق وكتاقنتها
نار وا كو دحي دونا بي لا خيرتا الا توحيد عقيده لما دمني سيدنا عمر و هو يري ايات القران كان حسوس سيده ودال انا وانا جيدا ماشي كو دمينا و نار بو ما نحي نقول متى يرحمون صارت نحارس عطى نقول ابو موسى الاشعري ايا عمر صدر ارجو بدين مركا عمر بن الخطاب جوغا مركا سيدا نجي لو صدر ابو كير عمر هل من مغربه خبر والغريبه ما هيسا والغريبه قلت اتكتين بصري حقا مركا سيدا ها وما حد نن ايا قالوا بي مركو اسلامي كذب ايو قال لما دي بيقول نقدي مركا سيدا عمر كو يري لما حد سميسان لو أسود وين قرط فبينك من ارتد عن دينه فاقتلوه الحديث لقدين دي سكر دوبي بلا رسولك مركز عمر اسكوي ويانو هدان كان نولك قبل أن نولك قبل لها وأسقى نولك عن سيد السوقي لها ويانو هدير الذهب يكذب الله أنك جعل لها يا أمير المؤمنين هذه نكا استغفر الله لو كان لها ما تسمي لها هذه بلي شيء ويقول الباب كصب الباب كبحري اي انا بدي لها انه كصب نقضي بولي بس سو اسلام بنو الله هذو يجي لنا جيل كان دي لها عزف عنا واسيل لها اله كصب اسلام يبي هذا جماعه كانوا تبدا عمر بن الخطاب مركا رسائش الله كان دول لها اي فرتين ايا لغا سو وربخيا مركا سيد بل ورما او ني كيبل هبل اورن جيري مي ني كيبل هبل اورن جيري اي مر ولبا ورقدا هي كيري جيري بري هنا ما نارك مركا سال يا امير المؤمنين نيكي نيكي زيد اسلام او كن نوقدي شارب الخمر او نوقدي بل لغي او كن نوقدي دي هاي خمر ني ملها ابو قعبا ومنول هي ها ها ملها ابو لي جوغا ورو markaas uu Umar yiri warqad baan niigu dhiibiyay warqada u geeyaa innikuna markaas isaga u tagaysaan ee warqada u geeyneysaan ducaysto qalbigiisa in Ilaahay xaq islaamada u soo celiyo Ilaahay u bariyo warqada Umar muxuu ku qoray suratu ghafir awail kayga bismillaahir rahmaanir rahiim hamim tanzilun min arrahma تنزيل من الله تنزيل الكتاب من الله العزيز العليم غافر الذنب وقابل التوب شديد العقاب للطول لا إله إلا هو إليه المصير آيات قرآن انت اسكلية أي عمر قرآن ننكي وعلي مركضو تقعيسانا سلاني قرسي عمر باكو الصوت سلامي وعمر بانا كاوي دي هذا انت انا تقعينا ادعي قلبك سلاحين سوجيني ارغاسه جماعات مركه يمادن العراق يا شام مدكود بهي اي ممكن انا امريكي عمر بن صدر ورقدن نيكا نوغو سو ديباي نيكي بي راديين وي دعايتين وي يمادن هديتنا اوغو سو ديبا اوكيناي اوكينن ارغاسه امريكي مؤمنين عمر بن كا ويديي ارغا منيكي سفران عمر دون دونيا ها امريكي مؤمنين تنا كا ويديي منيكي سفرانكا دي سينا وحبان كوكوان مانتا مركز سنها ورقدنا ونوكا سودي ورقد يبو كلف حاميم تنزيل الكتاب من الله العزيز العليم غافر الذنب وقابل التوب شديد العقاب في الطول لا إله إلا هو إليه المصير وأخريا وأويا وكعليا أدنا وأويا اللي انت كده لا تجر جيسا أي الله تقويس ألقبك كعب جمع عذب الرعي اعتنق بالإسلام مسائل جيب الصوق لي طوبة دي سبا إلهي وسوع لي عمر بن الخطاب جمع عذب مرلما صنع قطي وعلي ورنكي كورما فعي أمير المؤمنين نبشرك سبيا يالا تريبا يالي لقي إلهي وسوع لي وحان كيمني يسوع مسلمين تصفق ورقجر المسكين كعمر يا كيمني جاذب marka aragtaan in muslima oo diinta islaamka ka simbireer xaday sida uu la dhaqmay Umar ibn Khattab sida u duceeya
وآيلها قرآنك إيدتك إلهي الرحمة تجعلي سينيا تسودك وقريا. عمر بن الخطاب رضي الله عنه أبين جيبوا السيحا وآيي مالين جيبوا السيحا وآيي مرة لمرقوا سورة الفريستو أيه هرددوا قبن جرتي مرقى سألوا قول يا أمير المؤمنين أبين مسيحا نيسد مالين مسيحا نيسد محافوا لي بالنوشيك وعيري مالين في هذا السيحدنا حقي ومدوا يقول هاي بان ضيعي أبين في هذا السيحدنا حقي لها يقول هاي بان ضيعي مدى ما أنت فكر به ما أنت ومدوا لليال لن نرغو ده اللو باهن يحي لن السلقة ده اللو باهن يحي لن دين توقع اللو باهن يحي لن مال كوغي النفسه ده إلهي دين جي سكوب حيا اللو باهن يحي لن يرغو ده اللو باهن يحي أنا قد ما أنسى لك بالعباء مال كيغ النفسه ده وقت كيغا دين ده إلهي بقوب حين يحي إن شاء الله يا سنيون والله هذا النيون ما أضلك نوكلي وحنص عنه عالم قدام ما مات الله ربا إنه قلنا العالم قدام هيا دي لو رجل هيا دها تقبحي ياشا هيا دها سمفلك هيا دها كورتك طبيعي كمسيبوين كطبيعي أيكا أبها المات اللو قلنا الأقواس قول لي دعو لا إله إلا الله تعالى والذيبان الثاني قولك أيها كتليا إلهي ذا كتليا لما شد الإلهي باهيا لما شد أمر إلهي باللورد إنتا أمر إلهي باللقون وليهي أمر إلهي باللقون دشا أدونك وحكا دعينا حق إلهي ما يرنعك رحمك من المدان بشركم أنت الدعوة أسبوبة هي دعوة الحق لرسالة ما حمدرنا يوم مدقى جنا إن شاء الله هذا هذا الرسالة أكعنا بلكن بلايا كدع ميسو ودنب بدن إلهي سيورت نقوبة قادل بلايا إلهي نقر رفعو إلهي نقى إلهي صبر ربنا هذا هذا دي لما عمل بان هسنا دعوة دي الدعاء هسنا الدعوة والدعاء الدعوة والدعاء دعوة نواكل لقول شيئين اللي يريد أنجينا الذين ينهون عن السوء دعنا وان هسنا ربي إني مسني الضر وأنت أرحم الراحمين هذا دعوك كدعا يسنو ودعاء السنة نبي محمد الرعنو بلا ينقل عميس وعام صايم تعالى قال لك الشيكين يوضن دعاء دعاء قريقا لك أغبا خوضا ما قلت لك دعاء قريقا لك أغبا بسم الله توكلت على الله فاربالنا هذا توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله بلا يودن دعاء بك حجابي باهي هذه دعاء بلا قصود بوليا بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم لكن وحال لبن دقنا ما ذنك يحرقها يا حد يا قدوم سنة عرب جوقة أكو أخني حرق إذا معلق بيري معلم سنو ليا ملا مقبولة وارمي نقل المقام بوك يا ريبو المقام والمشكلة ما تعالم قتال يا أهل الدعوة يا أيها المسلم وحاك قبض حكرنا إنك أمتنا قبض حكرنا إلهي الحديث سقف سلم دعوة يدعو يا الله بلا وديارة إلهي هنا فامسي سبحانه وتعالى قول عليال aan waan fadhinayna dhaqdhaqaaq aan soo jeedin insha Allah tashir kuntu saxoonayo war yar fariista yar fariista aan fariisan insha Allah ilaahi tirti subhana wa taala jamaa'aat ka u baxaya ilaahi tirti in loo baxo sumaynay niyooni bal gacanta taaga inta niyooti insha Allah Allah naga aqbalo istaaga markii insha Allah aqbalo aalamka aqbalo maraakiista